Azul fellawen, nusa-d la wilaya de Béjaïa belli newweḍ ɣer da, الحمد لله mi d-newweḍ salamat, parce que la gendarmerie am jrad deg l'autoroute teddreɛ, tekksen-aɣ les drapeaux, tekksen-aɣ, xedmen-aɣ ccɣel ddreɛ, ma ur zmiren ara nekkni s Leqbayel ur nettruẓu ur nkennu, ur zmiren ara kksen les drapeaux, ur zmiren ara ten-kksen. Ad nas ɣer da ad nmarci و vive les Algériens, ur zmiren ara ad kksen, ur tekksen ara, ur tenǧa ara ten-kksen. Baɛd iniɣ iwiyi i yettawin akka am rebrab, yiwen am rebrab ara tawiḍ bɣaɣ dawim awit-aɣ-d Saɛid Bouteflika, awit-aɣ-d Chakib Khelil, awit-aɣ-d Sellal Uyeḥya Ḥaddad. Ya axi ṭṭfem Leqbayel ur d-nni ara, parce que widak-nni c'est des voleurs d ṣṣeḥ, mais yiwen am rebrab wallah ma yuker, d argaz acḥal c'est des millions i yessexdam. Mais ass-aya nusa toujours jamais nrata ma d yiwet la marche deg Alger. Saɛad nḥasben akk, Gaid Salah akk, la mafia akk ad ḥasben. D acu ma d-iniɣ, nekkni ur nḥebbes ara les marches aya lamma d asnadi ɣer le pouvoir aya, waɛtikun ṣaḥa mliḥ mliḥ, ونشكر la chaîne BRTV, يعطيكم صحة مليح مليح. تنميرت. السلام عليكم. احنا جينا الجمعة على العاشرة مسيرة سلمية ونطلبوا برحيل العصابة بالباءتها الباقية، ولهذا الشعب يريد الرحيل الباءات الباقية، واحنا كلنا ضد هذا التصرف الغير واجبي، لان ماشي وقت كما نقول احنا نقول وقت توقيفات. احنا نطالبوا بالرحيل العصابة، وبعد الرحيل العصابة هذو حسابات خاصة، هذو احنا نطالبوا برحيلكم كلكم، والشعب يريد الرحيل، وهذه الجمعة العاشرة ونريدكم ترحلوا قبل رمضان. Azul fellawen ad nini سامن BRTV ثمن الجزائر يلا Grande Poste او نيني الإصابة أتروحم تفغمنا توكي ما قيا سي 22 هاين يحو أرمي ذا الساقين أتروحم السا نغازكا الشابور يحبس رمضان ناقا كي قاعد نصروحوت ذا كانت تروزوتي مغرب ذا كانت صحيرت ذا كانت سخيميت أي ما تروح مكونويا أو ندرنو غير شوز نظام مسيور براب إثبويم ذي باطي السرحم تفغمنا توكيم أتويم سعيد بوتفليقة أتويم قايد صالح أتويم إصابة أتويم شكيب خليل روح مغثكار وجا روح ويث يحيى روح ويث بوتفليقة روح ويث سعيد بوتفليقة روح ويث دك وكذيك خسرن تامور يونا مربراب وش خسرنا تامور دايني هان كان يخدم تي تمور تبلوكي ما سوك les projets ينس les usines كو ينس تبلوكيم يا كاين دي الشمسية ذاك نار ذاكي تبلوكيم تبغى من اختو كيما تسرحم ما يبغى ربي ان شاء الله او نفرك ربي BRTV ثمنون اتمنى الجزائر.